السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ، من شمئے کستر نوید داد قوت۔ گلیں چاروکاں، چو شما سرپدیں کہ عادل شوہاز ءِ نوکیں البم پیت بند 10 بزاں عشق ءِ سفر ہمے زوتا ریلیز بوتا و اپلوڈ بوتا۔ چیزے گانا اپلوڈ بوتگ، چیزے گانا انگت بچتگ، بلے ما مرچی اپلوڈ بوتگیں گانا ءِ گپا جنیں کہ آئی ہپت گانا نوکیں البم ءِ ہمے عیدا ریلیز بوتا آئی جندے یوٹیوب چینل ءَ۔ گلیں چاروکاں، ما شمارا سرپدی دیں کہ اے ہپتیں گانا چکا مردماں چارتگاں اور چکا مردماں گوش داشتگاں اور درستاں چہ گیش کجام شاعر ءِ گانا چارگ و گوشدارگ بوتا۔ ما شمارا درستاں یک پہ یکا تفصیل گوما گوشیں۔ شما بس ویڈیو ءَ آخر تک مئے ہمراہداری بکنیں، ویڈیو ءَ لائک بکنیں، شیئر بکنیں اور مئے چینل ءَ سبسکرائب بکنیں، مارا سپورٹ بکنیں۔ ما ہمے دابا شما واسطہ وش وشیں ویڈیو جوڑ کنگے کوشش کنیں۔ گڑا گلیں چاروکاں، بیائیں رویں وتی ویڈیو ءِ نیمگا۔ گلیں چاروکاں، پہلا ساری ما شمارا سرپدی دیں دودا نور رند ءِ گانا ءِ بابت ءَ۔ اے گانا چار روچا چہ پیسر عادل شوہاز ءِ چینل ءِ سرا اپلوڈ بوتا اور اے گانا ءَ 11,000 ویوز گتا اور دیما یقیناً بڑھاگ ءِ کوشش ہستیں کہ دیما باریں چک ویوز گی۔ تنیگتا اشیا گتگ 11,000 ویوز، بزاں 11,000 مردم ءَ اے گانا گوش داشتگ۔ گلیں چاروکاں، بیارویں دگہ دومی گانا ءَ کہ آ چکرگا گوش داشتگ۔ پلیں دوست و ہمبلاں، اے گانا شعیب راز ئیگ ایں۔ اے گانا پنچ روچا چہ ساری عادل شوہاز ءِ البم ءِ گانا بزاں عشق ءِ سفر ءِ پنچ روچا چہ ساری عادل شوہاز ءِ یوٹیوب چینل ءِ سرا ریلیز بوتا اور اے گانا دنیگتا چارتگ 9700 مردم ءَ، بزاں کہ 9700 مردم ءَ اے گانا ءَ را گوش داشتگ۔ پلیں چاروکاں، نوں بیارویں دگہ گانا ءِ نیمگا کہ آ چک مردم ءَ گوش داشتا و چارتگ۔ پلیں چاروکاں، اے سوت ءِ شاعر انت سراج حنیف، اے سوت ڈوئٹ گوشتا عادل شوہاز گوما تنویر نظر ءَ۔ سئے روچا چہ ساری اے سوت اپلوڈ بوتا اور اے سوت ءَ دنیگتا 15,000 ویوز گپتگ، بزاں کہ 15,000 مردم ءَ اے گانا چارتگ۔ گلیں چاروکاں، بیارویں نوں سئے گانا ءِ سرا ما شمارا اپڈیٹ داں، نوں بیارویں چارمی گانا ءِ سرا کہ آ کجام شاعر ءِ گانا اور چک مردم ءَ گوش داشتگ۔ پلیں دوست و ہمبلاں، اے گانا ءِ شاعر انت وقار مہر۔ اے گانا استیں چارگ بوتگ، 6,000 مردم ءَ چارتا۔ سئے روچا چہ ساری اے گانا اپلوڈ بوتگ اور 6,000 مردم ءَ اے گانا ءَ را گوش داشتگ۔ اے گانا ءِ بول چو اے وڑا کہ تہی چمانی۔ پلیں چاروکاں، شمارا اسکرین سرا ما ہم پیش دارگا ایں کہ سئے روچا چہ ساری اپلوڈ بوتگ اور 6,000 مردم ءَ اے گانا گوش داشتگ۔ گلیں چاروکاں، اے چارمی گانا کہ ما شمارا اشی سرا اپڈیٹ دئیگا ایں، بیارویں نوں پنچمی گانا سرا کہ آ کجام شاعر ئیگ اور چک مردم ءَ گوش داشتگ۔ شما بس عادل شوہاز چانے والیں، گڑا مئے ویڈیو ءَ لائک الم بکنیں اور آخر تک ہمراہداری الم بکنیں کہ شما بزانیں کجام گانا درستاں چہ گیشتر گوش دارگ و دوست دارگ بوتگ۔ پلیں چاروک و گوشداروکاں، اے گانا ءِ سرا کہ ما شمارا اپڈیٹ دئیگا ایں، اشی شاعر انت عمران داؤدی اور اے شاعر ءِ گانا چارگ بوتگ، 10,000 مردم ءَ چارتا، بزاں اے گانا ءَ را شریں ریسپانس داتگ گوشداروکاں و دوستداروکاں۔ عادل شوہاز ءِ گانا 10,000 مردم ءَ اے گانا گوش داشتگ اور پنچ روچا چہ ساری اے گانا اپلوڈ بوتگ۔ پلیں چاروکاں، یاد بداریں کہ عادل شوہاز ہمے نوکیں البم سرا ما شمارا اپڈیٹ دئیگا ایں، عشق ءِ سفر ئیگ اور البم نمبر 8 ہمے عیدا اشی ہپت گانا ریلیز بوتا اور ہپتیں گانانی سرا ما شمارا یک پہ یکا اپڈیٹ دئیگا ایں۔ پلیں چاروکاں، پنچ گانا ءِ سرا ما شمارا اپڈیٹ داں، نوں بیارویں ششمی گانا ءِ سرا کہ ہا کئی گانا ایں۔ مہروانیں چاروکاں، اے گانا ءِ شاعر انت ذاکر انور۔ مہروانیں چاروکاں، اے گانا چار روچا چہ ساری اپلوڈ بوتا اور اے گانا دنیگتا 5100 ویوز گتا، بزاں 5100 مردم چارتا اور اے گانا گوش داشتگ۔ پلیں چاروکاں، اے گانا ءِ شاعر ما شمارا پیسرا گو، اے گانا ءِ شاعر انت ذاکر انور۔ پلیں چاروکاں، شش سوت ءِ سرا ما شمارا اپڈیٹ دا، بیارویں نوں آخری سوت ءِ سرا ما شمارا اپڈیٹ دیں کہ آ کجام شاعر ئیگ ایں اور آئیا چک مردم ءَ گوش داشتگ۔ ویڈیو آخر تک مئے ہمراہداری الم بکنیں۔ مہروانی چاروکاں، اے ہپتمی گانا استیں قمر منظور ئیگ ایں۔ اے گانا 5600 مردم ءَ گوش داشتہ اور چارتگ۔ اے گانا سئے روچ ءَ چہ ساری اپلوڈ بوتگ۔ گلیں چاروکاں، ہمیش ات عادل شوہاز ءِ ہپتیں گانا ءِ سرا ما شمارا اپڈیٹ دا کہ چک مردم ءَ چارتگ ءُ گوش داشتگ۔ دیمترا کہ ہرچی گانا اپلوڈ بی، ما شمارا آنی سرا ہم اپڈیٹ دیں۔ تنویر نظر ءِ نوکیں البم ہم آ اپلوڈ بوتگ، یک یکا آئی گانا اپلوڈ بیان اور آئی گانا ءِ سرا ما شمارا ہم یقیناً اپلوڈ دیں کہ کجام شاعر ءِ گانا گیشتر چاروک بی، چارگ بی۔ 26 گانا ایں تنویر نظر ءِ، 26 گانا ایں توکا یک نمبر گانا کئی بی کہ آ درستاں چہ دوست دارگ و گوش دارگ بی۔ ما شمارا یقیناً مئے چینل سرا اپڈیٹ رسی۔ شما بس مئے چینل ءَ سبسکرائب بکنیں، شیئر بکنیں اور مئے ویڈیو لائک بکنیں، مارا سپورٹ بکنیں، دلبڈی بدیں۔ ما ہمے دابا شما واسطہ ویڈیو جوڑ کنیں۔ گلیں چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو۔ ہر کجائیں ہر ہندائیں وش و وش دل باتیں، وشیاں نود شمے سرا ساحل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔